السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ تھیندا کیا۔ راجدھانی دے وچ جناب عالی موسم جیڑھا ہے، گرمی آندی پئی ہے۔ سارے جیویں وسیب دے وچ اڄ کل ہیٹ ویو ہے، اونویں ہی اسلام آباد دے وچ گرمی اپݨا آپ ݙکھلیندی پئی ہے۔ آہستہ آہستہ حدت ودھدی ویندی ہے۔ ہݨ آندے ہیں ایران امریکہ جنگ والے پاسے، لمبی ویندی تھیندی ہے جنگ۔ ݙو ݙینہہ پہلے کجھ بیان ہن، اڄ کجھ بیان ہن، کہیں ویلے کجھ بیان۔ ہݨ کلہوکا اے پتہ لڳے، رتوکا بلکہ، کہ ایران دے کئی جزیرے تے دھماکے تھئن۔ سٹریٹ آف ہرمز دے وچ وی ترے امریکی جیڑھے بحری ٻیڑے ہن، انہاں دے بارے وچ پتہ لڳے کہ اتھاں کوئی نشانہ انہاں کوں بݨاوݨ دی کوشش کیتی ڳئی ہے۔ ٹرمپ نے بیان جاری کیتے، جیندے وچ انہاں نے آکھیا کہ جناب، اساں اے جیڑھے کوشش ہے ناکام بݨائی ہے ایران دی۔ ترے جیڑھے ہوندے ٻیڑے ہن، او بحفاظت نکل آئن رینج وچوں۔ ٹرمپ صاحب دا جیڑھا بیان ہے، او تہاکوں میں ایویں ݙساں چا کہ کیا انہاں نے لکھے۔ انہاں نے لکھے جناب، ترے عالمی معیار دے امریکی تباہ کن بحری جہازیں دے اتے فائرنگ کیتی ڳئی ہے تے فائرنگ دے تبادلے دے دوران انہاں نے اپݨا سفر مکمل کر گھدے۔ ساݙے انہاں تریہیں جہازیں کوں، اے تباہ کن جہاز ہن ساݙے، انہاں کوں کوئی نقصان نہیں پہنچا، لیکن ایرانی حملہ آوریں دا زبردست نقصان تھئے، اے دعویٰ کیتے ٹرمپ صاحب نے۔ او ٻہوں سارے چھوٹے کشتیاں سمیت مکمل طور دے اتے تباہ تھی ڳئے۔ اساں ایرانی بحریہ کوں مکمل طور تے مفلوج کر ݙتے۔ تے ہݨ جیڑھیاں چھوٹیاں موٹیاں کشتیاں بچیاں ودیاں ہن ایران دیاں، اساں انہاں کشتیاں کوں وی سمندر دی تہہ اچ پہنچا ݙتے۔ ہݨ ایں جوڳے نہیں رہے کہ او ساݙے نال کوئی جنگ کر سڳن یا کوئی وݙی محاذ آرائی کر سڳن۔ اے جناب ٹرمپ صاحب دعویٰ کیتے۔ انہاں اے آکھیے جو ساݙے تباہ کن جہازیں تے میزائل داغے ڳئن، جنہیں کوں آسانی نال اساں مار سٹے۔ تے ایویں ڈرون وی آئن، اساں انہاں ڈرونز کوں وی فضا دے وچ تباہ کیتے، او سمندر وچ ونڄ ڈٹھن۔ کیونکہ جیویں اساں اڄ انہیں کوں ہک واری ول شکست ݙتی ہے، اگر ایران جلد از جلد معاہدے تے دستخط نہ کیتے تاں مستقبل دے وچ اساں انہیں کوں ایں توں ودھ نقصان پڄیسوں۔ اے جناب ٹرمپ صاحب دا وی بھڑک آکھوں، دعویٰ آکھوں، انہیں آکھیے اساں انہاں کوں سختی نال ناک آؤٹ کر ݙیسوں۔ ٹرمپ اے وی آکھیے جو ساݙے تریہے تباہ کن جہاز جیڑھے ہن، اپݨے شاندار عملے نال ہݨ ساݙی بحری ناکہ بندی دے وچ ہک واری ول شامل تھی ویسن۔ اے صحیح معنی دے وچ ہک فولادی دیوار ہے ساݙی۔ اے جناب ٹرمپ صاحب نے دعویٰ کیتے ہک واری ول۔ اے صورت حال احوال ہے۔ اللہ تعالیٰ بھلا کرے۔ باقی خیر خبراں جیڑھیاں ہن ایویں ہی ہن ایندے بارے اچ۔ اے ہک مٹی آئی پئی ہے، پاݨی، مٹی دے اتے پاݨی چھڑکائی کھڑن تے اوکوں پورا رابا رابا مچا پئے۔ بہرحال سئیں، اے ٹرمپ صاحب دی ہک نویں ہئی۔ تے ایرانی فوج یا پاسداران انقلاب دی طرفوں وی آئے کہ